اي راڻا، اي مجيري وارين ابا وارين جي هيڏي بيعزتي ڪئي آ، تو ان جو ڪجهه ڪينهي ڪيو. ڪونج، مون چاچي مصريء کي ڪيترا ڀيرا سمجهايو آ، هو جيڪي ڄرڪا آهن نه، ان جي وات کان پري رهي، پر چاچو مصري آ، بار بار ڄرڪن جي وات ۾ ٿو پئي. ۽ منهنجي ڳالهه تنهنجي پيء کي سمجهه ۾ ڪانه ٿي اچي. اي راڻا، ايء ته توهو جي ڳالهه غلط آهي. مطلب ته آئون جيڪي ڪجهه هينئر چوان پيو، اهو سڀ غلط آهي؟ هائو. چڱو، مون کي تون ئي سمجهاء، آئون ڪهڙي ڳالهه ۾ غلط آهيان؟ هن راڻي خان ڪهڙي غلطي ڪئي آهي، سمجهاء نه. اي تون چوين ٿو ته ابو ٻاهر مه نڪري. اي ويچارا غريب ماڻهو، اي مزوري لاء ٻاهر نڪرندا نه ته ڪجاڙو ڪندا. چري منهنجو چوڻ جو مقصد اهو هرگز نه آهي هو ٻاهر نه نڪرن ۽ ڪم ڪار نه ڪن. اي راڻا، اي ڪم ئي ڪارين ته ڳوٺ مان نڪرڻو ته پوندو نه. آئون انهن کي چوان ٿو ته احتياط کان ڪم وٺن، ايندي ويندي دشمنن جي گس جي ڳالهه ٿو ڪيان، ايندي ويندي پنهنجو خيال رکن. او جي روز روز اڀا هوندا ته پوء؟ ڪونج، هروڀرو منهنجي ماڻهن جو هو نالو ڪو نه وٺندا، ڇو ته هو مون کي چڱي طرح سڃاڻن ٿا، چڱي طرح. اي راڻا ٺهيو، هاڻي هي ڳالهه مه ڪر. ڇو؟ ته ڇا هي خبر هن کي ڪين هئي؟ هي ته مصري راڻي جو سهرو آهي. هو منهنجي شرافت جو ۽ منهنجي خاموشيء جو ناجائز فائدو وٺي رهيا آهن. جنهن ڏينهن آئون بدلجي پيس، منهنجي هڪ هڪل جو خرچ آهي، هڪ هڪل جو. اي تون جيسين اهي ڳالهيون پيو ڪندين، اي جيسين ابا جهڙي اڀري ماڻهوء کي ماري چٽ ڪندا. اي پوء جي بدلبين، اي ته ڪهڙي ڪم جو راڻا، ڪهڙي ڪم جو؟ آئون چاچي مصري وارو پلان هڪڙي منٽ ۾ وٺي سگهان ٿو، هڪڙي منٽ ۾. ڪونج، اها منهنجي لاء ڪا به وڏي ڳالهه ناهي، معمولي ڳالهه آ. اي راڻا، راڻا آئون ائين ڪين ٿي چوان ته وڃي ابا واري لاء ماڻهوء سان وڙهه، پر آئون اهو ٿي چوان ته انهي کي هدايت ڪري ڇڏ ته ابا واري مسڪين ماڻهو انهن سان نه وڙهن. آئون سڀ ڪجهه ڪري ٿو وٺان، تون پريشان نه ٿي. بس تون پريشان ٿئين ٿي ته آئون پريشان ٿي ٿو وڃان. پريشان نه ٿيندي ڪر. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.